Terminé. اوكي. Blood result HP 144 تمام، platelet 380 كويس، WBC 4.2 تمام، neutrophils 1.5 low، lymphocyte 2 تمام، C active protein 4 الفيسل كالبروتكتين 22 نورمال، الانتي تيشو ترانس جلوتامينيز نيجاتيف. How will you manage this patient؟ هو ما عندوش حاجة بس السي بي سي بتاعه فيها نيتروبينيا وهو from نيجيريا. How will you manage this patient؟ هل بتعمل له بون مارو بايوبسي أو peripheral blood aminophenotyping, reassurance, HIV test أو منوتكس test. ما عندوش حاجة في الهيستوري. هو مش النيتروبينيا دي مفروض أجلها من 1.5؟ يس، بس هو نيجيريان، واحنا قلنا الأفرو كاريبيان والبلاك أفريكان ما عندوش حاجة يعني خالص؟ ما عندوش غير دايريا، ما عندوش حاجة لا. وفي كالبروتكتين قليل شويه، شكلها بناين نيتروجيني. كان ده في الامتحان سؤال مباشر بيقول عيان عنده ابدومينال بيضاريه وجاي تي سيمتومز وبتاع وعملنا له التي تي جي اي طلع نيجاتيف ان جيست سيستم، فكان التشوز نختار الفيكال كالبروتكتين ده عشان ده استبعد الانفلاماتوري باول ديزيز، عشان نستبعد الانفلاماتوري باول ديزيز صح؟ تمام. طيب هو هنا الانفلاماتوري باول ديزيز المفروض اللي يبقى فيه الفيكال يعني كام اشهر؟ البروتكتين عالي عالي يبقى عالي هنا نورمال، هنا نورمال يعني. تمام. والسي ار بي السي ار بي نورمال فده مش انفلاماتوري باول ديزيز، ممكن يبقى اي بي اس بس شكلها كده ما عندوش سيمتوم اصلا ولا عنده عنده دياريا وابدومينال بين دياريا وعنده ابدومينال بين بناين واستبعد الحاجات ال السؤال ده جه في الامتحان اللي فات يا اشرف صح؟ اللي هي نكست ستيب في كالبروتكتين. ايوه نكست ستيب في كالبروتكتين. ممتاز ممتاز. ريأشورنس Benign ethnic neutropenia is common in people Black African and Afro-Caribbean ethnicity. The clinical features and laboratory investigation are suggestive of diagnosis irritable bowel syndrome, a normal inflammatory marker, and fecal calprotectin make inflammatory bowel disease very unlikely. The negative anti-tissue transglutaminase makes celiac unlikely. Incidentally, neutropenia has been identified. The ethnicity of the patient is of paramount importance for identify the correct answer in this case. Benign ethnic neutropenia is common in people of Black African and Afro-Caribbean. The normal neutrophil count often less than 2, individually of Afro-Caribbean and Middle Eastern origin. When patient present with neutropenia and the following should prompt urgent refer to the hematologist. لما يكون عنده نيتروفيليا أقل من واحد ومعها نيتروبينيا associated with cytopenia with other cytopenia ويكون معها لمف أدينوباثي أو معها سبلينوميجالي، هنا من refer للهيماتولوجيست. Neutropenia refer to low neutrophil count. تبقى أقل من 1.5. Normal neutrophil count من 2 لـ 7.5. It's important to recognize as it's predisposed to severe infection. Neutropenia may further subdivided. Severe هي اللي بتبقى أقل من نص. Moderate من نص إلى واحد. Mild من 1 إلى 1.5. يعني البيشن ده mild عنده. كانت 1.5. Causes of neutropenia: HIV, viral HIV, Epstein-Barr virus, hepatitis, drugs, cytotoxic, carbamazole, clozapine,
benign ethnic neutropenia, common in people Black African, require no treatment, hematological malignancy, myelodysplastic malignancy, aplastic anemia, hematological condition like SLE. Mechanism includes circulating anti-neutrophil antibodies, rheumatoid arthritis, hypersplenism as in Felt syndrome, severe sepsis, and hemodialysis. Old lady present to her general practitioner with painful rash on her breast. صوت بعيد يا دكتورة منال، لو تقربي شوية من المايك. تمام. The rash has developed over the last 24 hours and though initial diffuse red is now well demarcated and much darker red. She was started on warfarin 5 days ago. For DVT diagnosis on ultrasound Doppler, she has past medical history of hypothyroidism, type 2 diabetes mellitus, thromboembolism, obesity. She remembers having been on warfarin at least once before for previous DVT, but does not remember ever having had this rash. Her blood tests today are as a follow: BT 21, INR 2.1. What is the most likely diagnosis? هي من 5 أيام بدأت بالورفرين طلع عندها رش. ومن قبل واخدة ورفرين بس ما كانتش تتذكر كان هي صار عندها الرش ده ولا لا. Painful rash. Well demarcated. Okay. هل هو بروتين سي ديفيشنسي؟ هل هو idiosyncratic drug reaction, Steven Johnson syndrome, warfarin toxicity, بروتين سي ديفيشنسي؟ هي اللي حصل عندها skin necrosis عشان بينفول وبعد ما بدأت بالورفارين. وما فيش وما بقد وما ما أخذتش الهيبارين هي، فعلى الأغلب اللي صار لها skin necrosis. والسبب بروتين C deficiency. تمام. ده بيحصل، ده فينومينا بتحصل يعني على طول كده، لازم إنه ياخدوا هيبارين في الأول، صح؟ فاكر القصة دي، بندي هبارين ونكمل بالوارفارين. بروتين سي ديفيشنسي. وارفارين induces skin necrosis, the symptoms of hyper coagulability status that can be seen in the first week of warfarin therapy. This is explained by the fact that warfarin inhibit both pro-coagulant factor 2, 7, 9, and 10, as well as anticoagulant factors for protein C. Protein C has the shortest half-life, and therefore there is short period of time during the initial warfarin therapy where the patient is hypercoagulability despite the therapeutic INR. Warfarin induced skin necrosis is more likely to occur in patients with a pre-existing protein C deficiency, which is rare congenital condition associated with recurrent venous thromboembolic disease. يعني ده بيحصل مع اي حد بياخد وارفرين في الاول. الوارفرين ده بينهبت البوت الكواجلنت فاكتور والانتي كواجلنت فاكتور اللي هم اللي ضمنهم بروتين سي، عشان كده ايفن ان هو الاي ان ار بتاعه برولونجد بس بيبقى فيه هايبر كواجلبل ستيتس يعني الاول، لازم نتغلب عليها. هنبتدي هيبرين معاه.
تمام. لو تظبطي المايك يا دكتورة، مش عارف صوتك بيبقى بعيد، كان امبارح واضح جدا كده. تمام كده تمام ماشي. Protein C deficiency is an autosomal codominant condition which causes increased risk of thrombosis. Features vein thromboembolism, skin necrosis following commencement of warfarin. When warfarin is first started, biosynthesis of protein C is reduced. This results in a temporal procoagulant state after the initial starting warfarin, normally avoided by concurrent heparin administration. Thrombosis may occur in venules that lead to skin necrosis. أنا كنت عايز أسأل بس القصة دي بتحصل مع كل الناس يعني، ولا اللي بيبقى عنده دي سي ديفيشنسي هو ده اللي بتبان فيه؟ يعني ممكن تحصل في واحد ما عندوش مشكلة في البروتين سي ولا ايه؟ ممكن، ما هو عشان هي شورت هاف لايف. بس مش لازم يكون العيان اصلا عنده اوريدي عنده بروتين سي ديفيشنسي عشان تظهر مع السيمتومز اللي بتحصل مع الوارفرين في البداية دي. ممكن تحصل معايا الناس بس بيبقى مور كومن. عشان كده بدي معايا بريد. يعني بتحصل مع اي حد بس كومن اكتر مع طبعا اللي بيحصل عند اللي عندهم بروتين سي ديفيشنسي. صح كده؟ تمام تمام. Arbatalatin Sana old male was admitted after being found on the floor. He admitted to drink too much alcohol and had taken kinaps and inhaled nitrate-based bobbers with his friends. He is long-term heavy smoker and was admitted before the alcohol toxicity and other illicit drug use, but does not have other past medical history. He was admitted to acute medical unit because his saturation were only 88% saturation on 10 liter oxygen despite being asymptomatic. He had heart rate 90 beat per minutes, blood pressure 118/80, respiratory rate 14 per minute, and was not to have peripheral cyanosis. On auscultation, there was very mild scattered wheeze, but otherwise good air entry. The arterial blood gases refill pH 7.36, كويس. The BCO2 5, the BO2 10, the HCO3 22. البيكربونات minus 2، الساتوريشن 90، لو شوي لو ساتوريشن لو، مثل هيموجلوبولين 16 ريزت، البوتاسيوم والصوديوم واللاكتيت كويس. يعني عنده دي ساتوريشن ديسبايت اوكسجين، وعنده مثل هيموجلوبولين ريزت وبريفرنس ساينوسيس. So most likely he had mismo. سؤال: What is the most appropriate management? ميثيلين بلو عشان هو mismo هيموغلوبولين. بالضبط. هيموغلوبولينين. عشان إيه هو كان بيعمل الكنابس with the nitrate. البابر زي دي. Drinking. أيوة. Mild nitrate. الاكواير مثال بلو، والكونجينيتال احنا قلنا تقريبا فيتامين سي صح؟ سكروبيك اسيد. ايوه ايوه تمام. وانا فكره انا مريت في الموضوع مش لازم ده بياخد كذا وده بياخد كذا، الموضوع فيه اوفرلاب، وحتى هما بيخافوا من المسالين بلو دلوقتي. شويه ناحيه اتجاه ان الدنيا دايما تبقى فيتامين سي، وابن سليم بيقول بيشتغل اسرع كتير من فيتامين سي، بس ليه كونتر انديكيشن، ليه سايد افكت مش كويسه. فيعني المفروض ان الاثنين بيستخدموا في النوعين.
ريجارد بالام ار سي ريتال اقوى. صوت اختفى عندك يا اشرف. هي كمعلومه المعلومه يعني لازم تبقى موجوده ليه؟ لان مثلا الصوت راح. الجي 6 جي تي ديفيشنسي في دراسات كتيره دلوقتي على الدبسون بالذات بيسنجلون افضل للاسكوربيك مش الافضل للمسالين بلو. فيعني هي الدنيا تبقى احنا فاهمين ده بتاع كذا وبتاع كذا بس يبقى نبقى عارفين ان في ممكن يتلعب في الموضوع. يعني احنا بقى عارفين برضه ده بيعالج ده بيعالج ده في الجديد يعني بتاع الموضوع ان الدنيا دلوقتي بقت فيها دراسات كتير بتبدل الاثنين ببعض. بس اعتقد دكتور عائشه انه الكونجنت صوتك مسموع يا اشرف كده. لونج تيرم ميثايل جلوبينيميا صح هيكون بياخد في الاسكروبيك اسيد از بروفلاكتيك يعني او از بياخد كده وبياخد ابعاد كبيره وللاسف بيحصل لهم اوكساليت مشكله مع الاوكساليت ستونز وبيحاولوا دلوقتي يدوا مسالين بلو كمان ليهم. يعني عارفه الدنيا فيها اوفرلاب دلوقتي بس طبعا زي ما دكتور اشرف بيقول احنا كام ار سي احنا بعارفين كده بس برضه يبقى بدمغنا المعلومه يعني طيب لو عيان برضه بيغير وما تحسنش انك تستسلم بالظبط بيدوا له بقى الاسكوربيك صح؟ لا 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 اخ بيعملوا ترانس اسمها ايه بيعمل هيمو بيعملوا البلاد نفسه او هايبر باريك اكسجين بقى وهايبر باريك اكسجين ترانس فيوجن بس ده في السيفير كيس صح اشرف لما الميت مجلوب اكتر من 30 تقريبا الهايبر باريك دي اكيوت مانجمنت بس ما حتحل مشكله يعني حتحل مشكله وقتيه بس هايبر باريك ده مع الساينايد صح ولا ايه؟ هو عامه موجود في التكست البريتش حتى بيستخدموا الحاجات دي بيستخدموا الاسكوب أيوة بيستخدموا الاكيوت الاكيوت برزنتيشن بس انا بتكلم انه انا كمثلا عايز احل مشكله فمثالين بلو يعني حيكون هو الحل غيره الاسكروبيك انا بس نبتدي عندنا الايه هي بس ان في دلوقتي جديد في موضوع الدبسون بالذات عليه كذا بيبر ان هم بيستخدموا الاسكوربيك احسن. انا بتكلم بس ان احنا ماشي عارفين هو دوت بس مثلا المسالين بلوما النوع في الجي 6 بي دي فلو حصل لهم ميسيوميوميميا بسبب بقى انيسيزيا بسبب دبسون بسبب اي امين نيتريت بسبب اي شيء مش هينفع اصلا تديهم مسالين بلوما. الميكانيزم بتاع الدبسون هي نفس القصة والدبسون من الدراكس اللي بتعمل الميسوموغلوبينين هي بتعمل وبعض الأدوية هم بيشتغلوا إن هم بيعملوا بيحولوا الحديد من الفرس للأكسيديشن بالظبط مش عارف ليه فيهم أوكسجين راديكالز ولا عشان بيبقى فيهم إيه بالظبط الأدوية دي المهم الناتج النهائي انه بيحوله من فرس لفرك والفرك ده بيبقى مش بيعرف يمسك في الاكسجين كويس فبيشيفت تو ليفت عشان كده بيبقى تحصل المشكله ده بالعكس هو بيمسك جامد بيعرف يسيب الاكسجين عشان كده بتلاقي الساتوريشن اللي هو البي او 2 عالي قوي لكن الدنيا مش واصله بقى للستيشن هو هنا برضو ذكر ان هو اسيمتوماتيك انت قرات ان الحته دي بسبب ان البريشر بتاع الاو 2 عالي فما بيعملش ستيموليشن للريسبيراتوري سنتر فمش في تكيبني عنده ولا ديزني وكده لا في اللي كان اسيمتوماتيك هو ما كانش عنده سيبتومز انا بقول عشان البريشر بتاع الاكسجين نورمال فعشان كده الريسبيراتوري سنتر مش ستيموليتد يعني والله كيمو سيبتور الحاجات دي ما بيحصلش ما بره ريسبتور ازاي طيب نكمل دكتوره اتفضلي هيموجلوبين از ان التيرد ستاتس اوف هيموجلوبين ان ويتش ذا فيرس ايرون اوف ذا هيم ار اوكسايدد تو فيرك ستاتس ذات فيرك هيم اوف ميثموجلوبين
are unable to bind oxygen. Normal level are less than 1.5%. They are congenital and acquired. Nitrate compounds such as amide nitrate and glycerol trinitrate, local anesthetic, benzene derivatives, sulfonamide. Treatment is with methylene blue, supportive care and monitoring. بعدين بيحكي على الخيارات اللي كانت في الـ MCQ. الـ option 1, patient should remain on high concentration of oxygen. هي كان A بس الخيار الأول. Reduce the oxygen, هو لا الـ دي patient should on high concentration of oxygen. Patient is heavy smoker and has mild wheeze on examination. Chronic COPD would not explain the EBG. دي بتفسر الخيار الثاني. الرابع اللي هو start non-invasive ventilation. No indication for dysfluxamine. And it is antidote for ferrous poisoning. The explanation in MCQs. نفس الكلام. طب ده احنا قلنا امبارح نعديه ولا حابين لا عدي. طيب تمام. معانا مواضيع جديدة النهاردة فتحلها وقت أكتر. سبعة وستين سنة years old gentleman presented to the emergency department following a fall. He tripped on the carpet and landed on his bag in his back. Following this, he has been complaining of lower back pain, but this pain was present prior to his fall and only slightly worsened with the accident. He undergo a CT scan, which unfortunately demonstrate a lytic lesion in his lumbar vertebra. He is suspected of having multiple myeloma. He undergoes blood and urine tests, which unfortunately raise further suspicion of the diagnosis. He is